رونے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ احباب ذی وقار، بھئی محمد پرویز شاہ صاحب، اللہ جل کریم اوں ٻانہے دی تربت تے کروڑاں رحمت دا نزول فرماوے۔ اللہ جل کریم اوندے والدین کوں اور جملہ ورثاء کوں صبر دی طاقت عطا فرماوے، صبر جمیل عطا فرماوے۔ گرامی قدر، مشکوٰۃ شریف دے اندر حدیث موجود ہے، ابن ماجہ شریف دی وی حدیث ہے۔ آقا دو عالم نے ارشاد فرمایا کہ اذا مات ولد العبد، جݙݨ کہیں بندے دا پتر دنیا توں ٹردے نا، فرشتے اوندی روح قبض کریندن، دنیا توں او رحلت کریندے، ولا او فرشتے روح قبض کر تے واپس لوٹدن رب دی بارگاہ تے، ول میݙا رب پچھدے، یا ملائکتی اقبضتم ثمرۃ فؤادی، کیا تساں میرے بندے دے جگر دا ٹکڑا گھن آئے ہو؟ او میرے بندے دے جگر دا پھل ہا، ثمر ہا، تساں اوندی روح قبض کر آئے ہو؟ قالوا نعم۔ فرشتے عرض کریندن، جی ہا میرا مالک، حکم جو تیرا ہا، اساں اوندی روح قبض کر آئے ہیں۔ ولا میݙا رب پچھدے، فرشتو، اے تاں ݙساؤ، ما یقول عبدی، میݙا بندہ کیا کھڑا آہدا ہا؟ او جیڑھے بندے دے پتر دی روح قبض کیتے وے، او میݙا بندہ کیا کھڑا آہدا ہا؟ آکھݨ لڳے، یا الٰہی، جیڑھے بندے دے پتر دی روح قبض کیتی ہیسے نا، او تیری تقدیر تے راضی ہا۔ میݙا مالک، او تیری تقدیر تے راضی ہا۔ کیا کھڑا آہدا؟ آہدا کھڑا بے نیاز جو ہویا۔ او ݙاڈھی ذات جو ہوئی، انا للہ و انا الیہ راجعون کھڑا پڑھدا ہا۔ اچھا فرشتے، جے ڳالھ ایہا ہے، صبر کیتی کھڑا ہا، راضی کھڑا ہا کہ جی ہا میرا مالک، حمدک، او تیرا حمد کھڑا پڑھدا ہا، او تیری تقدیر تے راضی کھڑا ہا۔ اچھا فرمایا، ولا ونڄو جلدی کرو، ابنوا لعبدی بیت الحمد فی الجنۃ۔ فرمایا جنت دے اندر ہک گھر بݨاؤ، اوندا ناں رکھو بیت الحمد۔ بیت الحمد رکھو۔ میرا مالک خیر ہووے۔ فرمایا، میرے بندے دا جگر دا ٹکڑا ہا، تساں اوندی روح قبض کر آئے ہو، راضی کھڑے۔ او ٹکرا نہیں سی ماریا، سر نہیں سی پھاڑیا، گریبان چاک کائنی سی کیتا۔ اوئے اکھاں وچوں آنسو آوݨا تاں پیارے محبوب دی سنت ہے۔ میرے پیارے محبوب دا پتر ابراہیم سئیں دنیا توں نکلے تے آنسو تاں میرے سئیں دے وی نکلے ہن۔ فرمایا، آنسو وہاوݨ بے صبری نہیں، در حقیقت جے سینہ چاک کرنا بے صبری ہے۔ جناب عالی، سر پھاڑنا بے صبری ہے۔ فرمایا، ݙیکھو ہاں، سر اچ مٹی پاتی ہس؟ کائنا۔ فرمایا، ول صبر دے وچوں نہیں نکتا۔ اے ݙیکھو ہاں، گریبان چاک کیتس؟ کائنا میݙا مالک۔ فرمایا، ول بے صبری دا مظاہرہ کائنی سی کیتا۔ اے ݙیکھو ہاں، سر پھاڑس؟ کائنا میݙا مالک۔ خون کڈھے سر اچوں؟ کائنا میݙا مالک۔ فرمایا، ول صبر دے دائرے وچ ہے، صبر کیتی کھڑے، میں اپݨے بندے کوں صبر دا پھل ݙینداں، جنت دے اندر ایندے ناں دا ہک گھر بݨا ݙیو۔ اور صبر کیویں ہوندے حضرت؟ امام حاکم مستدرک دے اندر امام البانی نے حدیث کوں صحیح قرار ݙتے۔ حضرت ابو درداء دا ہکو پتر، ابنہ مریض، پتر بیمار تھی ڳئے، گھر اچ بیمار تھی ڳئے۔ خرج ابو الدرداء الی المسجد، ابو درداء گھروں نکلے مسجد والے پاسے، دعا کراں اللہ میݙے پتر کوں شفا ݙیوے۔ مسجد اچ آ ڳئے، مسجد اچ پچھوں کیا تھئے؟ فقبض الولد فی غیبتہ۔ ابا مسجد اچ، پتر پچھوں وصال کر ڳئے۔ پتر وصال کیتے، ام الدرداء، درداء دی اماں اٹھیے، ہیں جی، ابو درداء دی گھر والی، او جو اٹھیے نا، کیا کیتس؟ فغسلتہ، پتر کوں غسل ݙتس، وکفنتہ، اوکوں کفن ݙتس، ووضعتہ فی جانب البیت، گھر دے وچ ہک کونے چ، کمرے چ آ سمائس اپݨے پتر کوں۔ بس او سما تے ٻاہروں نکتی ہے، اتنے چ ابو درداء گھر آ ڳئے۔ ابو درداء گھر آئے، سلام کیتس، پچھݨا کیتس، کیا حال ہے پتر دا؟ آکھے، ہو اسکن مما کان۔ فرمایا، او سکون اچ ہے۔ او سکون اچ ہے۔ ثم قربت لہ، ولا او گھر والی نیڑے تھئی ہے ابو درداء دے۔ ابو درداء کنوں پچھݨا کیتس، طعاما لک، حضور کھاݨا کھاسو؟ کھاݨا کھاسو؟ آکھے، بالکل کھاساں۔ فتغشى، کھاݨا پیش کیتے نے، پیٹ بھر تے کھادے نے۔ ولا پچھݨا کیتے، فتطيب، کوئی ٻئی شے دی ضرورت ہے؟ آکھے، نہیں۔ آکھے، طبیعت تہاݙی ٹھیک ہے؟ آکھے، جی ہاں۔ آکھے، ابو درداء، میکوں ہک سوال دا جواب تاں ݙے۔ آکھے، کیا؟ آکھے، ابو درداء، إن قوما أعاروا عاريتهم في بيت، فرمایا، اگر کہیں دے گھر کوئی بندہ امانت رکھواوے، کوئی لوگ کہیں کوں امانت ݙیون، ثم طلبوا منه عاريتهم، ول او اپݨی امانت ہک ݙیہاڑے منگݨ آ ونڄن، تے او امانت گھنݨ واسطے آون، ولا کیا کرݨا چاہیدا ہے؟ فرمایا، امانت والے کوں امانت واپس ݙے ݙیوݨی چاہیدی ہے۔ فرمایا، جیلے او منگݨ آوے، امانت ݙے ݙیوݨی چاہیدی ہے۔ آکھے، جی ہاں۔ فرمایا، أيكرهون له؟ فرمایا، کوڑیجݨا تاں نہیں چاہیدا، پریشان تاں نہیں تھیوݨا چاہیدا؟ آکھے، کائنا۔ فرمایا، فاحتسب إن ابنك قد قبض الله۔ فرمایا، جیڑھا اللہ نے پتر ݙتا نا، او امانت گھن گھدی ہے۔ اللہ نے او امانت گھن گھدی ہے۔ فرمایا، إنا لله، ابو درداء آہدے، إنا لله وإنا إليه راجعون۔ صبر کیتس جو مسئلہ آپ جو ݙسی کھڑا ہا۔ ہݨ کیویں دھاڑ دھاڑ کرے ہا، جیڑھے ویلے اماں صبر کیتے، ابا کیویں نہ صبر کرے ہا۔ حضرت إنا لله پڑھے، سویرے چرچا ہا میݙے محبوب دی بارگاہ اچ۔ میݙے محبوب ٻیٹھے فرمیندن، ابو درداء، مبارک ہووی، ایہو سویاں عورتاں کہیں کہیں کوں ملدن۔ ایݙی صبر دی پیکر۔ ہاں حضرت، صبر کرو تاں کیا ملدے؟ اللہ دا قرآن ہے، الایمان، حدیث مبارکہ، ملا علی قاری علیہ الرحمہ نے تحقیق کیتی ہے، مرقاۃ شرح مشکوٰۃ وچ، جیڑھا ساکوں اللہ نے ایمان ݙتے نا، ایں ایمان دے ݙو حصے ہن۔ الایمان ینقسم الی قسمین، ایمان دے ݙو حصے ہن، نصفها الصبر ونصفها الشکر۔ ایمان دا ہک حصہ صبر ہے، ایمان دا ہک حصہ شکر ہے۔ کیا مطلب ہے؟ فرمایا، جیڑھے ویلے او ݙیوے تاں شکر کرو، جیڑھلے او ݙیوے تاں شکر کرو۔ مالک، جیڑھے ویلے توں نعمتاں ݙیویں، اساں شکر کروں، کیا تھیسے؟ فرمایا، قرآن اچ اعلان کیتم، لئن شکرتم لازیدنکم، اگر نعمت کریسیں چوکھی ݙیساں، نعمت اچ اضافہ کریساں، اور اگر گھن گھناں تاں وت، فرمایا، اگر گھن گھناں، ول توں صبر کر، ول توں صبر کر۔ مالک، اساں صبر کروں تاں ول کیا ݙیسیں؟ فرمایا، شکر کریساں نعمت ودھسے، صبر کریں تاں میں رب ملساں۔ ان اللہ مع الصابرین، اے اللہ دا قرآن ہے۔ فرمایا، جیڑھا صبر کریندے، میں رب کوں مل پونداں۔ تاں مطلب کیا ہویا؟ مسلمان کوں گھاٹا، جیلے ڄمیا ہا خالی ہتھ ہن، کوئی شے کائے نہیں، تن تے کپڑا کائے نہ ہا۔ ولا چلدے ریہے سے، ٹردے پھردے ریہے سے، اللہ نے طاقت ݙتی ہے، اللہ نے ٻہوں کجھ ݙتے۔ ولا جیلے ویندوں، ولا خالی ہتھ۔ ساݙا کیا ہے حضرت؟ ساݙا تاں کجھ وی کائے نہیں۔ ساݙا تاں امام حسین پاک سر ݙے تے نہ آکھیا ہا، جان دی، دی ہوئی اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا ہی نہ ہو سکا۔ ہاں، میں اپݨا کجھ خرچ کراں ہا، ول تاں چس ہئی، جان دا مالک تاں توں ہئیں، پیدا کرݨ والا تاں توں ہئیں، ول موت و حیات دا مالک ہی توں ہئیں، میں ہی تیݙا، موت ہی تیݙی، زندگی تیݙی، میݙا کیا ہے؟ میݙا ایہو ہے، جیلے توں ݙیویں میں شکر کراں تے نعمت ودھسے، صبر کراں تے رب ملسے۔ ساکوں تے ݙوہیں حصے جیت ہے۔ ساݙی تے ݙوہیں حالت اچ جیت ہے۔ اے ݙیکھو میدان اچ جیڑھے ویلے غازی اترے، مجاہد اترے، ݙو چیزاں ہوندن، یا تاں شہید تھی ویسے یا بچ ویسے۔ تاں مومن کوں ݙوہیں حالتاں اچ جیت ہے، بچ ڳیا تاں غازی، مر ڳیا تاں شہید۔ جیت ݙوہیں حصے وچ مومن دی۔ اسے واسطے ایمان وݙی دولت ہے۔ جے ایمان ہے، ول شکر نہ چھڑاہے، ایمان ہے، صبر نہ چھڑاہے، کیونکہ اے ہوندا رہندے۔ جݙݨ موسم سرما ہوندے، ول موسم گرما ہوندے۔ جݙݨ بہار ہوندی ہے، ول خزاں وی ہوندی ہے۔ جݙݨ خزاں آوے، بندہ نہ گھبراوے، بہار آسے۔ اگر سرما موسم آ ونڄے، بندہ نہ گھبراوے، گرما وی آسے۔ ݙینہہ ہے، نہ گھبراؤ، رات تھیسے۔ رات ہے، نہ گھبراؤ، ݙینہہ تھیسے۔ ݙکھ ہے، نہ گھبراؤ، سکھ آسے۔ ساݙا کیا ہے؟ ݙکھ اچ تے سکھ اچ، سکھ اچ شکر کرݨے، ݙکھ اچ صبر کرݨے۔ شکر کریسوں تاں گھاٹا کائنی، صبر کریسوں تاں گھاٹا کائنی۔ میݙے سئیں جو حضرت جابر سئیں دعوت کیتی ہے سئیں کوں، سئیں جو گھر لنگھے آندن، حدیث دے اتے کلام ہے، ایندی سند دے اتے اگرچہ ڈھگ سارا کلام ہے، لیکن چونکہ صبر دے نال اس روایت دا تعلق ہے، میں تہاکوں سݨوینداں۔ جابر سئیں جو گھر دعوت کیتی ہے نا، تے جابر سئیں ٻکری تے ہتھ رکھے، تے جابر سئیں دے ݙو پتر ہن۔ ہݨ چھوٹا پتر گھر اچ موجود ہے، چھوٹا پتر ݙیہدا ٻیٹھے ابے کوں جو ابے ٻکری تے ہتھ کیویں رکھے، ٻکری ذبح کیویں کیتس۔ جیڑھے ویلے ٻکری ابے بݨا گھدی ہے، گوشت کٹ تے کنی تے چاڑھ ݙتے، اتنے وچ وݙا بھرا جو گھر آئے نا، جابر دا وݙا پتر جو گھر آئے، ولا او آ تے پچھس چھوٹے بھرا کنوں، جاء ابنہ الکبیر سأل من اخیہ الصغیر، چھوٹے بھرا کوں آہدے، کاکا، ابے اپݨی ٻکری ذبح کر گھدی ہے؟ جیا کاکا۔ فرمایا، کیف ذبح ابونا الغنم، اپݨے ابے ٻکری کیویں ذبح کیتی ہے؟ آکھے، جی آ، حتی اریک، آ تیکوں میں کر تے ݙکھینداں، آ تیکوں میں کر تے ݙکھینداں۔ ہݨ ولا چھوٹے پتر کیا کیتے؟ آکھے، کاکا، اے ݙیکھ، ابے پہلے اپݨی ٻکری دے نا اڳلے پیر ٻدھے نس چا، ولا شد یدیہ، ولا ایں ہتھ وݙے بھرا دے ٻدھے نس چا۔ وشد رجلیہ، ولا اے ݙیکھاں کاکا، اپݨے ابے نا پچھلے پیر ہی ٻدھے نس چا، ولا پیر ہی ٻدھے نس چا۔ ہݨ بھرا سم پئے وݙا، چھوٹے بھرا کیا کیتے؟ اخذ سکینا، چھری چا گھدی اس، رکھی اس ڳلے تے، آکھے، کاکا، ہݨ میں کر تے ݙکھاواں؟ ہݨ ایاݨا دور ہا، نہ ہا پتہ چھوٹے کوں کیا پیا کرینداں، نہ ہا پتہ وݙے کوں جو کیا تھیسے میرے نال۔ او جیڑھے دور اچ آپاں ݙو ہکے چول اچ کھیݙدے ہاسے، ہکے چول اچ، ہمسایہ زمین گھنے ہا، آپاں کیا کریندے ہاسے؟ پیسے ونڄ ݙیوں ہا، مبارکی ݙیوں ہا، آکھو کاکا میݙے طرفوں امداد ہے جو میں ہی خوش ہاں۔ ہݨ تاں اوہو دور کائنی، ہݨ تاں او حالات کائنی۔ ہݨ تاں پتہ چلے ہمسایہ کوں 18 لکھ اچ گھندا پئے، رات پڄ ویندے 22 لکھ اچ میں گھنداں۔ ہݨ ایاݨا دور نہیں، ہݨ بے وقوفانہ دور ہے۔ ہݨ پڑھا لکھا دور نہیں، ہݨ جاہلانہ دور ہے۔ متاں آکھو کہ پڑھ لکھ ڳئے، پڑھا لکھݨ والا دور اوہو چنڳا ہا جݙاں لوگ حقے پیندے ہن لیکن ہک ݙوجھے دا بھلا سوچیندے ہن۔ ٹھیک ہے نا سئیں؟ مسجداں اگرچہ کچیاں ہوندیاں ہن لیکن ایمان ایݙا مضبوط ہوندا ہا، اگر سال دے بعد، 5 سال دے بعد جو 2 روپے ݙیو ہا، او روپے اوہے ملدے ہن جیڑھے رکھوا ویندے ہاسے۔ ہݨ کرنسی چینج ہوسے، پہلے تاں ڳولیندے رہو۔ پہلے تاں امانت داری رہ نہ ڳئی، پہلے تاں ڳلو ٻیٹھے، ہݨ جیکوں ݙیو چا ادھار، تعلق ڳیا۔ نہ رہسو محبتاں دے، ہݨ ݙیوݨ مسئلہ ہے۔ بہرحال، احباب ذی وقار، ایاݨا جو دور ہا، نہ ہا پتہ، وݙا ہݨ پیا سکھدے، ݙیکھدا پئے جو ابے کیویں ٻکری ذبح کیتی۔ حضرت چھری جو چلائی اس، گردن کٹ تے رکھ ݙتی اس۔ ولا گردن جو جدا تھئی ہے، اخذ برأسہ ذہب الی امہ، ہݨ سر کنوں چا پکڑیس، چا تے اماں کول آ ڳئے۔ ہݨ اگر ڄاݨ ٻجھ تے کیتی کھڑا ہووے ہا، اے سر اماں کول چا تے آوے ہا؟ کائنا آوے ہا۔ ہݨ سر جو چا تے اماں کول آئے، اماں جو ݙٹھے، فبکت امہ، اماں دی تاں دھاڑ نکل ڳئی ہے۔ اماں دی دھاڑ نکلی ہے، فخاف الغلام، ٻچہ سہم ڳئے، ݙر ڳئے جو واقعی کوئی غلطی کیتی کھڑاں۔ اماں دی جو دھاڑ نکل ڳئی ہے، ففر الغلام، ٻچے دھروکڑی چا ماری ہے، فمرت امہ، اماں پچھوں بھڄ پئی ہے جو پتہ تاں کراں کیا تھئے، کیویں تھئے، کئیں کیتے، میݙا ٻچہ میکوں ݙس تاں سہی، میݙے پتر نال اے معاملہ کئیں کیتے؟ ہݨ اماں پچھوں، پتر اڳوں، ثم صعد علی السطح، بھڄدے بھڄدے چھت تے جو چڑھے نا پتر چھوٹا، فرمی بنفسہ، اتوں جو ٹپا مارے زمین تے، فمات، روح قفس انصری کنوں پرواز کر ڳئی ہے۔ ݙو پتر ہن، ݙوہائیں دنیا توں ٹر ڳن۔ ہݨ اماں کیا کیتے؟ مکے دا امام ہے السید عمر بن احمد افندی، آپ لکھدن، فصبرت امہما، اماں نے ݙاڈھا صبر کیتے، ݙاڈھا صبر کیتے، ایݙا صبر کیتے جو ݙوہائیں کوں چاتس، چا کے کمرے چ آن سمائس، ݙوہائیں دے، ولفتہما، ݙوہائیں دے اتوں کپڑا سٹیس، کپڑا سٹ تے ثم شرعت فی طبخ الطعام، روٹی پکاوݨ شروع کر ݙتس۔ سئیں کوں جو دعوت کیتی کھڑے ہن، سئیں جو آندے پئے ہن، غزوہ احزاب دا موقع ہا جو اوں ویلے سئیں ترے پیٹ تے پتھر ٻدھی کھڑے ہن۔ تے جابر سئیں فرمیندن، انی رأیت خمصا شدیدا، ترے پتھر ہی سئیں ٻدھی کھڑے ہن، لیکن بکھ دی وجہ کنوں سئیں دی کمر جھکی کھڑی ہئی۔ فرمیندن، میݙے کول صبر نہیں تھیا، میں فوراً گھر بھنا، ٻکری تے ہتھ رکھیس، گھر اچ روٹی تیار ہے۔ ہݨ اماں روٹی پئی پکیندی ہے، ݙو پتر دنیا توں ٹر ڳن۔ کہیں پچھے، اماں، ساݙے گھر ہک فوتگی تھیوے، ترے ݙیہاڑے روٹی کائنی پکدی، تیݙے ݙو پتر دنیا توں ٹر ڳن، توں روٹی پکیندی ٻیٹھی۔ آکھے، ہاں ابا، میݙے گھر ݙکھ مہمان تھئے، لیکن رب دی رحمت کوں سݙی کھڑوں۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جیکوں میݙے رب سئیں ساری کائنات واسطے رحمت بݨائے، اوہا رحمت اڄ ساݙے گھر آندی پئی ہے۔ ول میݙا ایمان ہے، جتھاں ݙکھ مہمان تھیوے تے رحمت وس پووے، اتھاں ݙکھ نہیں رہندا۔ فرمائے، رحمت جو آندی پئی ہے میݙے گھر، ول اے ݙکھ سدا رہسے؟ فرمائے، نہ، ݙکھ دی رات آخر مک ویندی ہے۔ ہے نا سئیں؟ اے ݙکھ ہمیشہ نہیں رہندے، بکھ ہمیشہ نہیں رہندی۔ اے نین نہیں واہندی ہک مݨی، کیا تھیا جو تیݙی نہ بݨی، بݨسی اوہا جو رب ڳݨی، توں گھن فقیرا پنج کھڑی۔ احباب ذی وقار، ہݨ اماں روٹی ٻیٹھی پکیندی ہے، آکھے سئیں آندے پن، ٹھیک ہے میݙے گھر ݙکھ مہمان تھئے، ولا رحمت وی تاں آندی پئی ہے۔ روٹی تیار تھی ڳئی ہے، جابر آ ڳئے، جابر ݙیہدے روٹی تیار ہے، ثم جاء الرسول، اتنے وچ تہاݙا ساݙا سوہݨا نبی وی آ ڳیا۔ ہݨ سئیں آ ڳئے، جابر سئیں تکیہ لائی کھڑے، کھیز وچھائی کھڑے، کھٹڑا لائی کھڑے، خوش تھیا کھڑے جو میݙے گھر میݙا پیر آندا پئے۔ تیݙا میݙا پیر آوے، آپاں خوش تھیندوں۔ تے جابر دا پیر گھر آیا ہوسے، جابر خوش نہ تھیا ہوسے؟ جابر خوش تھیا کھڑے، اندر دی حقیقت دا کوئی پتہ کائے نہیں۔ جابر خوش ہے، سئیں آ ڳن، سئیں چارپائی تے جلوہ گر تھن۔ ہݨ جابر بھنے روٹی چائے، ایݙو جابر آئے روٹی چا تے، ایݙو جبریل آ ڳئے۔ جبریل آ تے عرض کریندے، السلام علیک یا رسول اللہ، ان اللہ یقرئک السلام۔ حضور، میݙا سلام ہی قبول فرماؤ، تے میݙا رب بھی تہاکوں سلام پیا ݙیندے۔ اچھا جبریل، خیر ہووے، اڄ مہمان تھیسے، تساں آ ڳئے وے۔ فرمایا، جی سئیں خیر ہے۔ فرمایا، کیا حکم ہے میݙے رب دا؟ ایویں تاں کائنویں آندے، کوئی نہ کوئی ڳالھ تاں لازمی ہوسے۔ کیا پیا فرمیندے میݙا رب؟ آکھے سئیں، رب پیا فرمیندے، ان اللہ امر لک ان تاکل ہذہ الطعام مع ابن جابر۔ سئیں، رب حکم پیا ݙیندے تہاکوں جو اے روٹی کلھے نہ کھوائے۔ اے روٹی کلھے نہ کھوائے۔ کیا حکم ہے جبریل؟ آکھے سئیں، رب پیا فرمیندے، اے جے روٹی کھاوݨی ہے نا، ولا روٹی جابر دے ٻالے نال کھاسو، جابر دے پترے نال کھاسو۔ اچھا سئیں، میݙے رب دا جو حکم ہویا، رب دا حکم کیوں نہ منوں؟ جابر، لبیک و سعدیک یا رسول اللہ، آکھا میں حاضر۔ فرمایا، جابر، اساں روٹی تیݙے ٻالے نال کھاسوں، اپݨے ٻالیں کوں گھن آ۔ جابر تاں خوش تھی ڳیا، بھل اوئے میݙے ٻالو بھل، اڄ تہاݙا وݙا نصیب ہے جو اڄ سئیں نال ٻہہ تے روٹی کھاسو۔ ہݨ بھنے خوش تھی تے آہدے، بھلا تھیوی؟ آکھے ہا۔ آکھے اڄ تاں اپݨے ٻالیں دے وارے نہیں آ رہے۔ آکھے کیویں؟ آکھے اڄ سئیں حکم کیتے جو ساݙے ٻالیں نال سئیں روٹی کھاسن، وݙی خوش نصیبی ہے۔ اے ݙیکھاں ساݙا ٻال جو ڄمے، اساں پیر کنوں گھٹی لویندوں حضرت۔ نہ ہی ساݙا پیر رکھیندے ٻال دا۔ حضرت ول اوندی کنڈ تھپویندوں، دعا ای پیر کنوں کرویندوں۔ ایویں ہے نا سئیں؟ ولا سئیں جو آئے ٻیٹھے ہن، جابر تاں خوش ہا نا، جابر خوش ہا جو اڄ سئیں آندے پن تے سئیں نال روٹی کھاسن، بڑی خوش نصیبی ہے۔ ولا ݙسا میݙے ٻال کتھن؟ ہݨ گھر والی آہدی، جابر، لیس بحاضرین ہاہنا، او تاں گھر کائے نہیں۔ جابر، او تاں گھر کائے نہیں۔ ہاں، گھر ہوندا اوہو ہے جیڑھا جیندا ہووے۔ جیلے روح نکل ونڄے، ول لاش گھر ہوندی ہے۔ جیلے روح نکل ونڄے، will dead body گھر ہوندی ہے حضرت، ول میت گھر ہوندے، جنازہ گھر ہوندے، بندہ نہیں ہوندا۔ فرمایا، گھر کائے نہیں؟ آکھے، کائے نہیں۔ اچھا چلو میں حضور کوں، حضور، ٻال تے کھیݙݨ ڳئے ودے ہوسن، گھر کائے نہیں۔ حضور، اے کھاݨا کھاؤ، ٻکری ذبح کیتی کھڑوں، ٻالیں کیتے سہے ہے، کھوا گھنسوں ولا۔ جابر، اساں بھلا آپوں کوئی تھوڑی آہدے پئے ہاسے، اے لاتھی روٹی۔ اساں روٹی نہیں کھاندے، اساں کوئی آپوں تھوڑی آہدے پئے ہاسے۔ اساں کوں رب آکھے تے اساں آکھے، جے تیݙے ٻال کائے نہیں تاں اساں روٹی نہیں کھاندے۔ ہݨ جابر اٻاہلے قدم چاتے نس، آکھے، چلو حضور میں ہݨے ڳولاں۔ ذال کوں آہدے، بھلا تھیوی جلدی ݙس، سئیں کوں سݙے سے راضی کرݨ کیتے یا ناراض کرݨ کیتے؟ فرمایا، راضی کرݨ کیتے۔ ولا سئیں رسدے نہیں۔ ہݨ جلدی ݙس ٻال کتھن؟ فاضطرت، جیلے مجبور تھئی ہے نا، آکھے، جابر ول ٻہہ رہ، ولا ݙسیساں سہی، اخبرت بسرہ، ݙسیساں ہولے ہولے۔ ݙسیساں ہولے ہولے۔ اماں توں بھاویں ہولے ݙسا، میݙے سئیں کوں پتہ لڳا ٻیٹھے۔ میݙے سئیں کوں پتہ لڳا ٻیٹھے۔ آکھے، جابر نیڑے تھی، جابر نیڑے تھئے، جیلے حال ݙتس، اے تاں اماں صبر کیتے، ہݨ ابا کیویں صبر کرے؟ ابے کوں تاں سہارا ہا، ابا تاں آہدا ہا میݙے مونڈھے نال مونڈھا لیسے۔ ابے دی تاں خواہش ہئی میݙا پتر میݙا جنازہ چیسے، اپݨے ہتھیں نال دفنیسے۔ ابے دی تاں اے خواہش ہئی نا، میݙا پتر میݙے نال ٹرسے، میݙا ناں ودھسے۔ ہیں جی، ابا تاں خوش ہا نا، ہݨ ابا کیویں صبر کرے؟ جاء جابر باکیا۔ ہݨ جابر روندا آئے، میݙے سئیں دی بارگاہ چ نیر وہیندا کھڑے، تے محمد یار فریدی سئیں دے اتھاں رنگ ٻول پئے۔ محمد یار فریدی دی زبانی گویا جابر کھڑا آہدا ہا، اساں نال سانول الیسو کے کائنا، اوہے قول اڳلے پلیسو کے کائنا۔ سݨی کھڑا ہا۔ علامہ قاضی عیاض نے لکھے، ہک ٻڈھڑی جو مکہ چھوڑ تے آئی ہے نا سئیں دی خاطر، تے ولا ہکو پتر ہا 18 سال دا، تے دنیا توں رخصت، تے لوکیں آ تے آکھے، اماں تیرا پتر ٹر ڳئے۔ چٹا سر ہے، ٻڈھڑی اماں کمر جھکی ہوئی ہے، سوٹی دے سہارے تے بھنی ہے میݙے سئیں دے گھر۔ حضور، ہیں واسطے مکہ چھوڑ آئی ہم۔ میݙے سئیاں، میکوں تاں لوک طعنے ݙیسن۔ سارا گھر چھوڑیم، ٻار چھوڑیم، سارے رشتے دار چھوڑیم، کہ میں سارا کجھ چھوڑ چھاڑ کے تے یار دی خاطر سب کجھ چھوڑ آئی ہاں۔ ہݨ تاں لوک میکوں طعنے ݙیسن، ہکو پتر ٹر ڳئے۔ فرمایا، گھبراوݨ دی کیا ضرورت ہے؟ میݙے سئیں ٹرن، ایݙوں جنازہ، ایݙوں سئیں، ایݙوں ٻڈھڑی آئی ہے۔ میݙے سئیں جنازہ رکھے، اٹھا ٻلہائے نے، کھاݨا ہی کھوائے نے، ٻڈھڑی ماں نال روانہ ہی کر چھوڑے۔ پتہ تاں جابر کوں وی ہا، پتہ تاں جابر کوں وی ہا۔ فرمایا، سئیں ݙکھ ٹال سڳدن۔ جے حضرت عیسیٰ علیہ السلام مٹی دے جناب پرندے بݨا کے پھوک مار کے اݙا سڳدن، تاں آمنہ دا لال وی مردے اٹھا سڳدے۔ فرمایا، اساں نال سانول الیسو کے کائنا، اوہی قول اڳلے پلیسو کے کائنا۔ آقا تہاݙی سݙیجاں تے در در کٹیجاں، کتی کوں پکڑ ٻدھ ٻلہیسو کے کائنا۔ آقا اے کھیڑے اویڑے رکھن نت بکھیڑے، سروں ہیر دے شر ٹلیسو کے کائنا۔ میں تک تک تھکی ہاں تے تھک تھک ہٹی ہاں، مٹھی ݙو نگاہیں بھلیسو کے کائنا۔ اے درداں دے قصے تے مرداں دے حصے۔ سݨیساں ذرا وقت ݙیسو کے کائنا، صبا کوٹ مٹھݨ دے پیریں کوں آکھیں، ہیں بلبل کوں خود گل بݨیسو کے کائنا۔ ہݨ نیر واہندے کھڑن، سئیں رو رو تے سئیں کوں دھاں کھڑا ݙیندے، حال کھڑا ݙیندے، اتنے وچ جبریل آ ڳئے۔ جبریل آ ڳئے۔ جی جبریل، ہݨ وت کیویں تھئے، کیویں آوݨا تھئے؟ سئیں رب پیا فرمیندے، منک الدعاء و منا الاجابۃ، میں ماریم تساں اٹھائی آؤ۔ میں ماریم تساں اٹھائی آؤ۔ ہیں جبریلا، جے جیواوݨا ہا، مارݨا ضروری ہا؟ جے جیواوݨا ہا تاں مارو نہ ہا، جے مارے وے ہݨ اٹھاوݨا ضروری ہے۔ فرمایا، میݙا یارا، تیݙا میݙا کوئی کھاتا الگ تاں کائنی، آپاں کوئی اپوزیشن اچ تاں کائن سے، تیݙا میݙا کھاتا ہکو ہے۔ میں قرآن اچ اعلان کیتے، من یطع الرسول فقد اطاع اللہ۔ میݙا یارا، روزہ بھن تے آئے، میں حد مقرر کیتی ہم، جیڑھا ڄاݨ ٻجھ تے روزہ بھنے یا 2 مہینے دے مسلسل روزے رکھے یا 60 مسکینیں کوں کھاݨا کھواوے۔ او یاد ہے، غریب بندہ روزہ بھن تے آئے، پنڈ دے ٹوکری وی ہوں کوں چا کھوائے وے۔ تے جرم دا جرمانہ ہی معاف کر چھوڑے وے۔ میں تہاݙا ہتھ پکڑیا ہم۔ مرد کیتے سونا حرام ہے، تساں ہک صحابی کوں سونا پوائے چا، میں تہاݙا ہتھ پکڑیم۔ گواہی ݙو مردیں دی لڳدی ہے، تساں ہک صحابی کوں ݙو مردیں دی گواہی دے برابر چا کیتے، میں تہاݙا ہتھ پکڑیم۔ میݙا یارا، مولا علی پاک دی نماز قضا تھئی ہے، آپشن موجود ہا پیا، جیندی نماز نکل ونڄے او قضا چا پڑھے۔ میں رب کائنا پکڑیساں، کائنا حساب گھنساں، لیکن آپشن دے باوجود تساں لتھے سورج کوں واپس ولائے وے، علی دی نماز ادا کروائی ہے، میں تہاݙا ہتھ پکڑیم۔ ٻڈھڑی دے ٻال کوں اٹھا تے ماں نال روانہ کر چھوڑیا وے، میں تہاݙا ہتھ پکڑیم۔ چند دے ݙو ٹکڑے کیتے وے، ول جوڑے وے، واپس بھیڄے وے، میں تہاݙا ہتھ پکڑیم۔ درخت ٹردے کائنی، تساں ٹورن، میں تہاݙے ہتھ پکڑیم۔ پتھر ٻلیندے کائنی، تساں کلمے پڑھائن، میں تہاݙے ہتھ پکڑیم۔ میݙا یارا، میں ماریم، توں اٹھائی آ۔ میݙا مالک، حکمت کیا ہے؟ فرمایا، حکمت ہے، جس گھر تساں مہمان تھیوے، تہاکوں بݨایا میں رحمت۔ تساں کنڈ ولاوݨی آئی، جابر دی دھاڑ نکلیا۔ کافر طعنہ ݙیوے نا، ایہو یار ہے، ایہا رحمت ہے۔ جتھاں رحمت آندی ہے، اتھاں ویڑھے اڄڑدن، اتھاں رواٹ ہوندن۔ نہ، تساں یثرب آئے وے، میں مدینہ بݨائے۔ تساں جتھاں قدم رنجہ فرمائے وے، میں اوں جگہ کوں قیامت تک آباد کیتم۔ جابر دا ویڑھا ہے، تساں کنڈ ولاوݨی، دھاڑ ہکلݨی ہے، لوگ طعنہ ݙیسن۔ اے طعنہ میں رب تے آوے، میں برداشت کراں، کیویں کر سکداں؟ آئے ٻیٹھے وے، اڄڑے کوں رنگ لائی ونڄو۔ تاں قیامت تک میں ݙسݨ چاہنداں، جتھاں میݙی رحمت قدم رنجہ فرمیندی ہے، اتھاں اڄڑے کوں رنگ لیندی ہے۔ ہݨ سئیں اٹھن، جابر رو نہ، آئے جو ٻیٹھوں ولا۔ آ اتھوں منظوری مل ڳئی ہے، اتھوں آرڈر آ ڳئے، گھبراوݨ دی کوئی ضرورت کائنی۔ سئیں اٹھن، سئیں انہیں کوں اٹھائے، ہک کوں اٹھا ٻلہائے نے تے ہک دا سر جدا ہا۔ سئیں اے نہیں آکھیا، چلو ہک آلا کم تاں ٹھیک ہے، ہݨ ہک تے گزارا کر۔ نہ، اے ݙیکھاں خون وہہ ڳئے، گردن جدا تھئی اے، ہݨ آپاں ایکوں ایمرجنسی دا کوئی حساب کائنی، خون دے بوتلیں دا بندوبست کائنی۔ جابر، اے اوکھی ڳل ہے۔ نہ، نہ، میݙے سئیں دے ول کرم اے ہا، اللہ نے لعاب وچ ایݙی برکت رکھی ہئی، اکھ نکلے ہا تاں ایں لعاب نال جڑیندے ہن۔ ٻانہہ نکل پووے ہا تاں ایں لعاب لا تے جڑیندے ہن۔ ہݨ ولا ایکوں اٹھا تے دھڑ لائے نے، سر لائے نے دھڑ نال، لعاب لیندے ڳن تے پھٹ چڑھیندے ڳن۔ ولا سئیں ایں نہیں آکھیا، جابر چلو اے ݙیکھ ہݨ آپریشن کامیاب تھی ڳئے، ہݨ ایکوں پلستر چڑھیندے پیوں، ہݨ ایکوں پھٹے تے سمہاوݨے تے گردن نہ ہلے۔ نہ، نہ، اے 14 صدی دے ڈاکٹر کریسن، اساݙے ہاں اے کھاتا وی کائنی۔ اٹھا ٻلہائے نے۔ ول سئیں اے وی نہیں آکھیا، آپریشن کامیاب ہے، ایکوں جیڑھا نا ہݨ کنگݨی دا بھت کھواوݨے، کراڑی غذا نہیں کھواوݨی، ایکوں ٻکرے دا سوپ پلاوݨے، دیسی مرغی دی یخنی کھواوݨی، پرہیز کرݨے، کراڑی غذا نہیں کھواوݨی۔ نہ، نہ، میݙے سئیں اے پرہیز ہی کائنی ݙسایا۔ سئیں ولا اٹھا ٻلہائے نے تے ولا اپݨے نال ٻلہا تے کھوائے نے تے پکا کیا پیا ہا؟ ٻاکرا۔ سئیں، اے کولی غذا یا کراڑی؟ ڳلے دا آپریشن تھیوے، ولا اوکوں تازہ ٻاکرا کھواؤں؟ نسے کھوا سڳدے، یخنی کھواؤں۔ آکھو ایہا ڳالھ ہے، لیکن میݙے سئیں دی کمال ہے، میݙے سئیں دے معجزے ہن، میݙے سئیں کوں اللہ نے کمال ݙتے۔ سئیں ہوں ویلے جڑیندے ہن، نہ عینکاں، نہ دھپ دا پرہیز، علاوہ نہ پلستر نہ جڑیندے ہن، گردناں جڑیندے ہن، سئیں اٹھا ٻلہیندے ہن، رنگ ݙیکھیندے ہن۔ جݙݨ ہتھ اتے ہتھ رکھیندے محمد، خدا نال بندے ملیندے محمد، نکھڑ ڳئیں کوں پل وچ ملیندے محمد، اکھڑ ڳئیں دی ول پاڑ لیندے محمد۔ اساں سݨدے آیوں قدیما حدیثا، وے غریباں دے ویڑھے وسیندے محمد۔ دعا ہے اللہ جل کریم پرویز شاہ صاحب دی بلا حساب بخشش فرماوے۔ اللہ جل کریم انہاں دے والدین بشیر احمد صاحب اور دیگر تمام اقربا کوں اللہ کریم صبر عطا فرماوے۔